السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. اليوم غنشوفو الصفحة 82 conjugaison le présent de l'indicatif les verbes du troisième groupe. Déjà شفنا les verbes de premier groupe et de deuxième groupe. دابا غادي نشوفو les verbes de troisième groupe. إنا هما aller, prendre, vendre, dire. اللي خاص تعقلوا وعقلوا عليها مزيان مزيان مزيان. Les verbes de premier groupe باش كيساليو ب ER إلا le verbe aller. Le verbe aller ماشي de premier groupe. كاينين واحد جوج اخرين نقولهم مش لكم دابا. المهم عقلوا ليا غير على aller دابا. aller كيسالي ب ER. يا سيدي كيسالي باش ب ER ولكن ماشي de premier groupe, c'est un verbe de troisième groupe comme ça. Ça fait prendre كيسالي ب RE, vendre RE, dire RE. Ça fait voilà. Ce que je sais الحوايج اللي انا عارفهم متفقين. Nous nous amusons en regardant un dessin animé sur la tablette. Nous nous amusons en regardant un dessin animé sur la tablette. نحن نستمتع بمشاهدة un dessin animé اللي هي الرسوم sur la tablette في التابلت. Nous rougissons à force de rire. حمارينا بكثرة الضحك. مثلا كتبداو تضحكوا حتى كتوليو حمرين بالضحك. Donc, question 1. Relève le verbe de chaque phrase. استخرجوا ليا الفعل من كل جملة et dans son infinitif. وعطيوني l'infinitif ديالو. متفقين؟ Donc, الجملة الأولى فين هو le verbe؟ هو هذا. اوكي هو هذا. nous nous amusons. وبالنسبة للثانية هي rougissant. هذا c'est le verbe s'amuser وهذا c'est le verbe rougir. À quel groupe appartient chacun des verbes؟ s'amuser كينتمي للبروميير groupe وهذا deuxième groupe. صافي. connais-tu un autre groupe؟ واش راك عارف شي جروب اخر؟ وي عارفين اللي هو التروازيام جروب اللي غنشوفوه في الفيديو ديال اليوم في الدرس ديال اليوم. صافي يلا. دونك j'observe et je découvre. نقراو هذا لو تكست. Je vais souvent en famille dans cette chaîne de magasins. Je vais souvent en famille. كنمشي غالبا en famille يعني مع العائلة dans cette chaîne de magasins. في هذا المغازان في هذا المحل tout le long de l'année. tout le long de l'année على طول السنة. différents appareils électroniques se vendent à bon prix. مختلف الأجهزة الإلكترونية كيتباعوا بثمن جيد. Mes parents prennent le temps de visiter chaque rayon. Mes parents الآباء ديالي prennent le temps كياخدوا وقت de visiter باش يزوروا chaque rayon يعني كل رف. وقيلا ماشي رف. دابا مثلا كتمشي واحد سوبر مارشي كاينين بزاف البلايص دونك هما كيدوروا في كاع البلايص اللي كاينين فيه باش ياخذوا وقتهم مزيان يشوفوا كلشي شنو كاين ولا بغاو يختاروا شي حاجه يختاروها مزيان. Ils se disent qu'il faut saisir le meilleur offre. كيقولوا بلي ils se disent كيقولوا qu'il faut saisir بلي خاص نستغلوا le meilleur offre احسن عرض. كيكونوا عروض مثلا كاينين بزاف الانواع التلفازات بزاف الانواع التليفونات بزاف الانواع التابليتات كلشي. اذا حنا خاصنا ندورو نشوفوا كلشي ونشوفوا الاثمنه والجوده وبزاف الحوايج ونقارنوا باش ناخذوا احسن عرض. سي كلير. نعاود نقرا. Je vais souvent en famille dans cette chaîne de magasins. Tout le long de l'année, différents appareils électroniques se vendent à bon prix. Mes parents prennent le temps de visiter chaque rayon. Ils se disent qu'il faut saisir la meilleure offre. Ça fait? Voilà. D'abord, je manipule.
et je réfléchis. La question 1. Donne l'infinitif des verbes en gras. اعطيوني l'infinitif. ملي كنقول l'infinitif يعني الفيرب خاصنا نرجعو l'infinitif. ديال هاد لي فيرب اوكي en gras. Finalement les verbes en gras هما v, prennent, disent. Donc je vais prendre une feuille comme ça, la plier en deux pour écrire les réponses. Voilà. Donc, question 1. Je vais. هو le verbe aller. Prenne. هو le verbe prendre. Disent. هو le verbe dire. Ça fait? La question 2. À quel groupe appartient-il? Il appartient au troisième groupe, qui est le groupe TELT. La question 3. À quel moment l'action se passe-t-elle dans ces phrases? فينا moment وقت هادشي كيطرا واش في الماضي في المستقبل ولا في الحاضر هادشي كيطرا au présent. Question 4. À quel temps sont conjugués les verbes de ces phrases? Donc, راهم مصرفين le présent de l'indicatif. La question 5. Dans les deux dernières phrases, آخر جوج جمل. Donc, باش كنعرفوا جملة بالنقطة. Donc, ها نقطة ها بدات جملة وحدة نقطة سالت الجملة الأولى ها هي الجملة الثانية. Remplace mes parents par je puis par nous. Que remarques-tu? هاد mes parents نعوضها بجو بأنا ومن بعد نعوضها بنو ونشوف. Donc voilà. دونك نعاود نكتب لكم الجملة هنا. عوض mes parents قلنا نديرو je. Donc mes parents prennent. أنا غادي نرجعها je prends. هاكي كتكتب. Je prends le temps ta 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 ta. ياك؟ وعوض il اللي هما les parents ديالي غنرجعها je. وعوض ce je me dis. Je me dis. وغنكمل الجملة كيف ما هي. انا نعاود نرجع هنا باش نشرح لكم شنو درت ونعاود نشرح السؤال كامل. دابا طلبوا مني في هاد جوج اخر الجمل غنعوض هاد مي بارون و بيان سور غنعوض حتى إل حيت إل كتعود عليهم غنعوضهم بانا. دونك الا عوضتهم بانا فلو فيرب غادي غيتبدل. دونك عوض مي بارون برين لو طون غادي نولي انا وانا شنو ما نقولش انا جو برين لا نقول جو بران. كيتبدل الفعل كيتبدل حيت كنصرفوه والا صرفنا مع جو ماشي هي مع نو ماشي هي مع إل. شنو اخر كيتبدل في الجمله صافي. دونك عوض ils se disent غتولي je me dis. كنقول لراسي انا كنقول مع راسي qu'il faut saisir. فهمتوا؟ دابا عاوتاني نعوضهم بنو. دونك نو غتولي prenons او ان اس في الاخر ونكمل الجمله كيف عادي. وعاوتاني هنا نو وعوض مو غتولي نو اخرى نو ديزان ونكمل الجمله ديالي. فهمتي؟ فوالا. que remarques-tu? شنو كنلاحظوا بلي que la terminaison du verbe change. بلي لا تيرمينيزون ديال الفعل كتبدل. شوفوا هنا او ان اس هنايا هير اس هنايا دي اس. فهمتوا؟ فوالا. دابا غادي نصاوبوا لا ريغل ديالنا اللي خاص تعقلوا عليها وطبقوها. كومبليت لا ريغل. غادي نكملوا هاد لا ريغل باستعمال هاد الكلمات اللي هما بارل تيرمينيزون فاري هي كتبدل اكسيون حدث
troisième, va, dites. Ça fait le présent de l'indicatif exprime une كيعبر لي على شنو على واحد الحدث une action على une action qui se déroule au moment où on اللي كطرا في الوقيته اللي حنا شنو اللي حنا كنهضروا فيها où on parle يعني انا كنهضر في هاد الوقيته كطرا شي حاجه كنهضر عليها. Les verbes aller, prendre, vendre, dire font partie du groupe. Il y a un groupe du troisième groupe. Qui est le troisième groupe. Et n'ont pas tous les mêmes وما عندهمش كاملين نفس الترمينازون. اللي خاص تعرفوا ان دابا لي فيرب دو بروميير جروب كيتصرفوا بنفس الطريقه كاملين. دوزيام جروب كيتصرفوا بنفس الطريقه. الوغ تروازيام جروب هما الوحيدين اللي ما مفاهمينش ما عمر تفهموا انهم يديروا نفس الترمينازون. كل فيرب وكيفاش كيتصرف. المهم كاينين شي وحدين كيتشابهوا شويه مي كاينين شي وحدين كيختلفوا. دونك لي فيرب comprendre ou se vendre هاد الافعال مثلا se termine au présent du singulier par كيساليو في البريزون du singulier ب ds ds t كيف ما شفنا هنا. je prends ds tu prends ds il prend des. دونك هيا مصرفين هنا je prends ds tu prends des il prend des. nous vendons ومع nous vous il كيتصرفوا ons ez ent. la même chose se vendre كنقولوا je me vends ب s tu te vends etc. ما كنقولوش لا ما كنقولوش انا كنتباع لا كنقولوا nous المهم nous vendons vous vendez etc. دابا je ولا لا je le verbe aller الفعل aller est un verbe irrégulier واحد الفعل اللي ما عندوش واحد terminaison بحال الاخرين. son radical شنو هو لو راديكال؟ دابا مثلا لو فيرب prendre هاد البارتي هي اللي ما كتبدلش هي لو راديكال. بالنسبه لو فيرب aller مثلا هذا هو لو راديكال. لو راديكال ديالو ما كيبقاش هو هذا مالو سون راديكال فاري كيتبدل. شوفوا ولات جو في فين هي ا و ال و ال ما كبقاتش ولات حاجه اخرى مختلفه. دونك سون راديكال فاري selon les personnes. je vais tu vas il elle va nous allons vous allez elle vont. شوفوا كيفاش كيتبدل. Le verbe se dire est un verbe pronominal. ملي كنقول le verbe pronominal يعني فيه اس او في الاخر سو وهاد سو كتبدل مع انا كتولي مو. هيا je me dis tu te dis il se dit nous nous disons vous dites ils se disent elles se disent. صافي متفقين. كان هذا هو الدرس ديال اليوم. غادي نشوفوا دي زيكزارسيس باش نزيدو ندربوا في لا فيديو الماجيه ان شاء الله. نتمنى يكون عجبكم الفيديو. يعجبكم ما تنساوش تخليو لايك تابوناو في لاشين. اتهلاو لي فراسكم بزاف. السلام عليكم.